دروت ءُ درہبات شرپندیں چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتے تو وش ءُ دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات۔ شرپنداں، مرچی ما پدا گوں شما ہم دیوان ایں۔ پدا مرچی ما گپ جنیں دود ءُ ربیدگ ءِ باروا۔ مرچیگیں مئے سرحال انت پرداچ ءُ سیر ءِ چن ءُ لانچ۔ شرپنداں، پرداچ ہم بلوچ دودانی بہرے کہ اے چہ سیر ءَ پیسر کنگ بیت۔ بزاں چہ بجاری ءَ پد کہ سالونک ءِ پت ہمے زر ءُ مالاں جم کنت یا استومندیں مردمانی گورا زر ءُ مال است، آہاں بجاری ءِ حاجت نہ انت، چہ سیر ءَ لہتے روچ پیسر ءَ پرداچ ءُ سیر ءِ ایدگہ تیاریاں کننت۔ پرداچ ءِ لبز ءِ مانا چوناہا سیری ازبابانی زیرگ انت، بلے اے لبز گیشتر پہ بانور ءِ بوہ ءُ بسانی ہاترا کارمرز بیت۔ گوں پرداچ ءِ اشکنگ ءَ مردم ءِ ہیال پہ بانور ءِ سمبہینگ ءِ ازبابانی نیمگا روت۔ چہ سیر ءَ لہتے روچ پیسر سالونک ءِ لوگ ءِ جنین آدم گوں بازار ءِ سوگہیں جنینانی ٹولی ءَ پہ پرداچ ءِ گرگ ءِ ہاترا شہر ءُ بندنے ءَ رونت کہ اودا انچیں دکانے بہ بیت کہ بانور ءِ سینگار ءُ سمبہگ ءِ بوہ ءُ بس، پچ ءُ پوشاک ءُ دگہ سامان دست بہ کپنت۔ بانور ءِ گد چوناہا چہ سیر ءَ باز پیسر دوچگ ءُ تیار کنگ بنت، پرچا کہ بلوچ ءِ بچک کہ ردیت ءُ ورنا بیت، چہ زاماتی ءُ سانگ ءَ پیسر آئی ءِ مات ءُ گوار پر آئی ءَ پشک دوچنت ءُ ایر کننت۔ انچوش کہ جنک ءِ مات پہ جنک ءِ ہاترا پشک دوچنت، پمیشکا پہ بانور ءِ ہاترا پچ ءُ پوشاک ءُ مزن تچ ءُ تاگے درکار نہ بیت۔ البت سہت ءُ سہر ہمے وہدا بزاں گیشتر چہ زاماتی ءَ پد جنگ بنت۔ جنینانی ٹولی کہ پہ پرداچ ءِ ہاترا شہر ءُ بندن ءَ رونت، اے بانور ءِ سمبھینگ ءِ دراہیں ساماناں زیرنت۔ پرداچی سامانانی اہم تریں ءُ پرارزشتریں چیز بوہ ءُ بسانی جوڑ کنگ ءِ ازباب انت کہ چریشاں مسک ءُ مہلب ءُ دگہ بوہ جوڑ بیت۔ اے چیزانی تہا ہیر، کلمپر، جوز، مہلب، کبڑ، زباد، سیاہیں مسک، اسپیتیں مسک، پن ءُ ہامڑ، مزواک، اسپیتیں ہالگ، سوچکی، زہریں سوچکی، تیل، جنی ناکن، امبر، اسپیتیں امبر، چندن، اسپیتیں چندن، سریمگ، اگربتی ءُ دگہ بازیں نوک نوکیں مارکیٹ ءَ اتکگیں بوہ ءُ بس ءُ سمبہینگ ءِ دگہ ازباب ہوار انت۔ جنین پرداچ ءِ وہدا چرے بوہ ءُ بساں ابید پہ بانور ءَ چمپل، بانور ءِ گد ءُ چادر ءُ کارمرزی ءِ دگہ بازیں سامانے ہور انت۔ جنین ٹولی ءِ شکل ءَ پرداچ ءَ کن انت ءُ پدا میتگ ءَ کاینت۔ چہ آروس ءُ جلبندی ءَ کمے روچ پیسر سالونک ءِ کہول ءِ جنین آدم ءُ ہمساہگ سالونک ءِ مات ءِ لوگ ءَ یکجاہ بنت۔ آروسی بشانگ ءِ دوچگ ءُ گدانی ترک جنگ ءِ کار ءَ کنت۔ آ بانور ءِ آروسی نوکیں گداں پتاہنت ءُ آہاں سچین ءُ بندیک ءِ سرا ترک جننت۔ اے دود پچانی ترک جنگ گوشگ بیت۔ دیوان ءِ تہا نشتگیں زالبولاں مزواک ءُ کسانیں پیالہ ءِ تہا وشیں تیل دئیگ بیت۔ آروس ءِ بشانگ یا کہ کلہ چہ سہریں رنگ ءِ ویل ءِ تنکیں گدے ءَ جوڑ کنگ بیت۔ اے گد ءِ مزنی 20 تاں 25 وال بیت۔ دوئیں پہنات ءَ پنچ کنڈ ءُ پشت ءُ دیم ءَ شش کنڈ بنت۔ ششیں کنڈاں چہ پژم ءَ گوپتگیں زیبداریں بند پر کننت۔ ہمک بند ءِ سرا چہ زری ءُ چاررنگی ئیں پژم ءَ مہرگ، ستارہ ءُ ہیر ءُ کلمپر مان کشتگیں وش رنگیں پلے بندنت۔ کرانی چپ ءُ چاگرد ءَ گوں نیامجی ءِ لٹ ءِ ہواری ءَ ترپناکیں زری ءِ زردیں پیت ءِ سرا دوچنت۔ آروسی بشانگ ءِ دراجی 3 وال ءُ پراہی ءِ 2.5 وال ءِ کساس بیت۔ پراہی 2.5 وال ءِ کساس بیت۔ شش بندی ئیں بشانگ چو تمبو ءِ پیما گندگ ءَ کیت ءُ چہ سہریں رنگ ءِ سوب ءَ ماہکان ءُ تہار ماہیں شپاں ایشی ءِ تہا وپتگیں گندگ ءَ نیاں۔ پدا دگہ روچے ءَ سالونک ءِ کہول ءِ جنین ٹولی ءِ شکل ءَ بانور ءِ گد ءُ پچ، ساہت ءُ زیور، بو ءُ بس، کوش ءُ باہو بند ءُ اے دگہ ازبابانی بکچہ یے بندنت ءُ یک جنینے ہمے بکچہ ءَ سرا کنت، دگہ آئی ءِ رندا گون بنت، ہالو ءُ نازینک جننت، داں بانور ءِ لوگا رونت۔ اودا چمیشاں یک زانوک ءُ سوگہیں جنینے بکچہ ءِ تہا بستگیں گداں بگر داں دگہ ساماناں درا درستاں یک پہ یک چہ بکچہ ءَ کشان کنت ءُ جنینانی نشتگیں دیوان ءَ پیش داران کنت۔ پدا ہمے پرداچ بانور ءِ مات ءِ لوگ ءَ تحویل دئیگ بنت۔ پرداچ گیشتر جلبندی یا بشانگ ءِ روچ ءَ برگ بنت ءُ بازیں دمگاں اے پیسر ءَ ہم برگ ءُ رسینگ بنت۔ انچوش سالونک ءِ پت چہ سیر ءَ کمے روچ پیسر پہ آروس ءِ تیاری ءَ کوشیگ ءِ شوہاز ءَ در کپیت۔ کوشیگ ہما دلوت ءَ گوشنت کہ سیر ءِ نارشت ءِ ہاترا کشگ بیت۔ ایشی ءِ تہا پس، گوک ءُ اشتر ہوار انت۔ سالونک ءِ پت ءَ کوشیگ پہ بجاری ہم رسیت ءُ بازینے پہ زر ہم زوریت۔ چہ کوشیگ ءَ ابید آ برنج، روگن، بزار ءُ دگہ ازبابانی گپت ءُ گرش ءَ کنت۔ پہ آروس ءِ ہاترا دار ءِ برگ ءُ گڈگ ءِ ہاترا میتگ ءِ مردم آروس کنوکیں سالونک ءِ کہول ءَ گوں ہم کمک بنت۔ پہ دار ءِ برگ ءَ آہانی آوازک ءُ اشر ءَ گون بنت۔ ءُ پہ آسروک ءِ ہاترا رونت، چہ ڈگار ءَ، جنگل ءَ ہشکیں دار برنت ءُ جم کننت۔ انچوش سالونک آروس ءِ دگہ چن ءُ لانچانی ہاترا تچ ءُ تاک، سالونک ءِ دگہ چیزانی ہاترا تچ ءُ تاک کننت۔ شرمنداں یک پجارے ات، آروس ءِ تیاری ءُ پرداچ ءُ ایدگہ چیزانی۔ اے واجہ اسحاق رحیم ءِ پٹ ءُ پول ات کہ بوت کنت دگہ دگہ دمگ ءَ بلوچستان شاہگانیں، بلوچ جتا جتا دمگاں نشتگاں، آہانی دمگاں جتا جتا وڑ ءُ پیما اے رسم ءُ دود بہ بنت۔ بلے اے اسحاق رحیم ءِ وتی پٹ ءُ پولے ات۔ شرپنداں اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ تو شر الما سبسکرائب بکنے تاکہ مئے آدگہ پروگرام ہم شما چارت کت بکنے۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ ات۔ سلامتی بشی۔ History maker Balochi.